اللہ کے نام پر دے دے بابا، اللہ کے نام، اللہ کے نام پر دے دے بابا۔ اللہ کے نام پر کریٹ دے دے بابا۔ نامراد مر ڳئن، پتہ نہیں کیا ہے، پی دے سمجھن۔ وال کھڑکان۔ اللہ کے نام پر کریٹ دے دے۔ اللہ کے نام پر کریٹ دے بابا۔ توں فقیر بݨیا ودیں؟ یا۔ اپݨے جسم تے نہیں پہلے توں۔ ونڄ کے کما، ونڄ کے مزدوری کر۔ کماوݨ جوڳے ہوویں ول پنواں۔ توں کیا ہے تیکوں؟ ہٹا کٹا تاں ہے۔ توں کریٹ ݙیݨے جا؟ کیا نہیں کریٹ؟ میں تیکوں آکھے کریٹ ݙے۔ او توں فقیر بݨیا ودیں؟ 2021 لڳدا پئے، پتہ ہی وی۔ ول کیا کروں؟ کریٹ کیا وانا وانا ڈنڈکا سر جا۔ او جلدی آ، میں اڳاں ہی ونڄݨے۔ بدمعاش اٹھے ودے وے۔ اے توں نہ ݙیندا نا، اڄ میں تیرے سر ڈنڈکا ماراں۔ اچھا، اچھا۔ ہاں۔ چل ونڄ، ونڄ، اب کم کر، ونڄ۔ پہنچ گھنساں۔ اللہ کا نام دے، اس کا بھی بھلا کرا دے، اس کا بھی بھلا۔ اللہ کے نام پر دے بابا۔ اللہ کے نام پر دے دے بابا۔ اللہ کے نام پر دے دے کریٹ بابا۔ اوئے بے، اٹھی نہیں، پتہ نہیں کیا ڳئن۔ کوئی کیا نہیں یار، اندر بندہ کوئی کیا نہیں، ٻکری ہک چا گھنوں۔ بندہ ہے کوئی کیا نہیں، ٻکری چا گھنوں۔ یار، ٻکرے دا اتنی سارا کھانا نہیں نا، کیڑھی چاواں؟ میکوں شک لڳدے کوئی میکوں ݙیکھ نہیں پوسی، چنڳی نہیں ٻکری۔ بندہ یار، کوئی نہیں، ٻکری چا گھنے۔ نہ ول لکھے لیسن دے کا کجھ موٹا موٹا۔ اے کم دا کینی، اڳاں ݙیکھ نہ کجھ چس دا ہووے، موٹا موٹا، بھولا بھولا۔ ٻدھا کھڑے۔ ٻدھا کھڑے۔ بس ہݨ کجھ نہیں کر سڳدا۔ ہاں۔ بس، بس، بس کر۔ او بس کر۔ ݙیکھ، آپاں سنترے توں والا ہے۔ برا۔ تھکا مارے تے پتہ نہیں کی بلا دا کتا پالی کھڑے۔ اللہ بھڈورا لالا پیا جی عید بݨسی۔ اچھا۔ ٹر، ٹر، میرا سوہݨا ٹر۔ قسمت والے کول ویندا پئے، داݨے کھاسیں، ٹکر ہی کھاسیں۔ نامرادا کول ٻدھا کھڑے، بکھاں ماری کھڑے نے۔ ٹر۔ دی ٹر، کوئی آ ہی نہ ونڄے، نہ ݙنڈکے چھٹن۔ اے دروازہ کوئی چنڳا لڳدے بھلا مل پووے۔ نہیں۔ نامراد کوٹھے والے سارا ݙینہہ ستے پئے رہندن، پتہ نہیں کیا ہے نے۔ اللہ کے نام پر دے دے۔ گدی وینا، گدی وینا، میری جان، گدی وینا۔ آ، داݨے کھویساں۔ اوے اٹھی کھڑ اللہ کے نام پہ۔ ساݙا یار۔ اپݨا نہیں۔ اچھا، بھٹورا اپݨا نہیں۔ ساݙا بھٹورا ہے۔ لک تے ݙیہدا ہے کون بندہ۔ خیر ہے نامرادا، شور پئی کھڑے زور دا، کیہاں رولا ہے؟ 2021 ہے، اٹا ݙے، فریج ݙے، کیا ہے؟ اٹا ݙے، اٹا۔ اے بھٹورا کیہاں پکݨا ہے؟ یار، نال تیݙے ہمسائے نی، انہاں دا پتر ڄمے۔ کیڑھے ہمسائے ݙتے؟ رن۔ ہیں؟ بھٹورا ساݙا ہے۔ او یار، ہمسایاں دی ڄمے۔ کیڑھے ہمسائے ݙتے؟ میں ہمسایہ ہاں۔ اے بھٹورا ساݙا ہے۔ کوئی نہ، میکوں نہ ݙتے۔ کنہاں ݙتے؟ او خیر ہے، کیا رش پیا کھڑے؟ او کیا تھی ڳئے؟ خیر ہے، کیا رولا ہے؟ اے بھائی جان، بھٹورا ساݙا کھولی ویندا ہے، چوری بھٹورا۔ اے تاں سارے میرے گھر وی ہے، اٹا گھن پا دے۔ ہاں، اے اٹا، اٹا گھندا رہ کے توں بھاݨا کلھا پیا ہی نہیں، بھٹورا کھول کے۔ چل، اندر، اندر، اندر۔ اساں جے غریب ہے، تاں چل، چل، اتے چل، چل۔ پیسے رکھݨے۔ نہیں ݙیندا توں، نہیں ݙیندا توں، کیوں نہیں ݙیندا؟ چھوڑ، چھوڑ، چھوڑ۔ ہاں بھائی۔ کیا مسئلہ ہے تیکوں؟ کیوں کیتی؟ جھڳڑا، جھڳڑا کیا نہیں، ٹھیک ہے، بالکل۔ بالکل ٹھیک ہے۔ ٹورا، ٹورا، ٹورا۔ سدھا، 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 سدھا۔ ہاں میاں، توں کیوں کرے چوری؟ یار، کل عمران خان آکھے نا، کرونا آئی ہے، اوں جیڑھی کوئی محنت نہیں لبھدی، نہ مزدوری لبھدی، کیندے کول وینے دھکے ݙے تے ٻاہروں کڈھ چھوڑیندن۔ ول اساں ہک بندے کوں فن ݙٹھے تے ول اوویں اساں کرݨ پئے ڳئے۔ ول بھاݨا ݙٹھے میں کوئی کائنا، میں آکھیا چلو ہک ویلا بھٹورا چا گھنوں۔ توں ہݨ سویرے میرے گھر آیا، اٹا گھن ڳئے۔ جی ہاں۔ توں میرے کول پیسے منگ گھنیا۔ جی ہاں۔ ہیں؟ ہاں۔ کپڑے منگ گھنیا، تے میں ݙے ݙیواں۔ بالکل۔ ایندا مطلب اے تاں کائنی بھئی توں ذرا چوری کر ودا۔ چلو یار، ہݨ معاف کر ݙیو، ول کائنا کریساں۔ کیا تیکوں معاف کر ݙیواں؟ چوری کائنا کریساں میں، محنت کریساں میں۔ اساں اڄ تیکوں معاف کریندے، تیکوں چھوڑیندے ہیں۔ لیکن ایندا بعد تیکوں ضرورت ہے، آ کے آپ منگوا، ہتھوں منگوا۔ ہاں، ہتھوں منگ۔ چوری نہیں کرݨی۔ چلو ٹھیک ہے لالا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ایندا کم نہیں کرݨا، ٹھیک ہے؟ نہ کریساں زندگی وچ۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ہاں، اڄ میں تیکوں خرچہ پاݨی ݙینا، گھر ونڄ روٹی کھا، ٹھیک ہے نا؟ اپݨے ٻالاں کوں گھن ݙے۔ توں کتنے ٻال ہن؟ چار ٻال ہن۔ اوئے ہوئے، اللہ دا بندہ۔ چلو اے گھن۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اے ہیں بندے دے منہ کنوں توں ڳئے بچ۔ نہ تے اڄ میں تیری کراں لتریشن، ہیں ݙنڈ کے نال جیڑھا توں چائی ودا ہیں۔ تے ول خالی بہانہ بݨی ودے، لت تیری ٹھیک ہے، بالکل ٹھیک ٹھاک ہے، توں مزدوری کر۔ چلو یار، غلطی تھی ڳئی انسان کول، ہݨ کیا۔ چلو، چلو، اللہ پاک تیکوں صحت ݙیوے، ٹھیک ہے؟ ہاں جی ویورز، اے جیڑھا ڈرامہ بݨایا ڳئے، ایندا مقصد ایہو ہئی کہ ہر منگݨ والا مستحق ہی نہیں ہوندا، بعض اوقات بیچارے مجبوری تحت ہی منگدے ہوندے ہن۔ تے آکھݨ دا مقصد اے ہے کہ ساݙا جیڑھا بھائی ہئی، بیچارہ مجبور ہئی، مجبوری تحت اینے قدم اٹھائے۔ لہذا ہݨ اے بھائی نے توبہ تائب تھی کم کنوں، آہدے کہ آئندہ بعد محنت مزدوری کریسوں تے چوری کنوں انشاءاللہ جیڑھا نا توبہ کریسوں۔ اگر تہاکوں ساݙا ڈرامہ پسند آئے، ساݙے ڈرامے کوں لائک کرائے، سبسکرائب کرائے، نال شیئر کرائے۔ بہت مہربانی، اللہ حافظ۔